سلام زي خبركم تخاطلتي بين تي في نلو محمود سلاسان حدن مقابيت زيت تدالو علتو زيناتات هزالكم متسيلخو كاموترو كسافت عملواتنا نخت كتاتلونا ندعدمكو بقدامنت أرأست زينا رواندا إيرتراويان زركبو ماستات ميتن إسران زخونو سدتنياتات كاب ليبيا خمس تقبلت أفليتا بوليس كينا أب زحلف عام تريميتن سوسان شوعاتن سبات أب حقي خمس قتلن قالي يوم دمام أجداتات كوفيد 19 بمتحصم أب كيدي آتيوم زنبرو كمز خونو أمنست إنترناشنال أفليتو منستر مكلخال روسيا سلامويان سبات بسلام نخوصوه بمحلان كابلو محاموس جميرو سراويت روسيا أبو دوابيت كتمه ماري بول مقراز تخصي كمز أوجه قاليتو بريزيدنت روسيا فلاديمير بوتين بسنكتوم كنات يوكرين معركة كندي حدقينيا ناخوني خير مهلاو كنغرو زي كالو فرحات أما خرتو أب جيجا يودك كمزلوه أمريكا خمز جلتساتن كال انزد هس الزيناتات حيزلكم متسيلخو سناينا يمكتال جزين لا تمنخو أبزا چانال دمهنا يوترو تخطاتلت نختكونو سابسكرايب كتقبرو بخبري عدمكم رواندا إيرتراويان زركبو ماستات ميتن إسران زخونو سدتنياتات كاب ليبيا كمز تقبلت أفليتا زوم دك تبعتيون دك نستيون كساب تحت حد عمت عدم زركبوم قلعون زلوم سدتنياتات كاب إيرترا سودان هدوب سودان سوماليان كوينوم أبز عمت بخمزي عينت من قدي كاب ليبيا رواندا زسقرو زلو قدامت وجل سدتنياتات يوم مبزحتهم كابزوم سدتنياتات ماكل كفار رسكت ليبيا تربولي زنبرو خوينوم كالوت دما بألماما تجيفهم نحيا الأوارح أبيت محيور زيتسنهون يوم زوم سولوس مشيت زيت تسقاقرو وجله مستم قاشورة أبز بهالمعوب السدتنياتات رواندام بالعلواي كوميشن سدتنياتات ود حورات هاجرات زلو يزلو كلتميتن سوسان شعتن حتى تعوبة كتنبر يوم از مسرح مسجار سدتنياتات كاب ليبيا نوتم جنا أب ليبيا تعاقيتم زلو تسفاونه وحسنتن زفتري يبل حلافي تلوخو جود داي سدتنياتات ود حورات هاجرات أب ليبيا جمال زاموم اتوما بحيا لما كلا سدتنياتات ليبيا تحيرم زصنحو السدتنياتات نسوق عامتن جودات حنخون كمون كم تيبي زعمسلو تمحلالفت حمامات تقاليعهم زصنحون يوم جوجلا أمنستي انترناشنال تخونتات أسقاغن إي سبعون إلو قاليصو نيروم سب السلطان ليبيا نزينتنا بكلتشن 19 زي تعاصوا سلست ماكلات محيور أب مسراتا تاوجوران خمسن كم أبنت تقيسهم قبر ملسي هيبو ملوم رواندا دحرتي مس كوميشن قداي سدتنياتات حبرة أفريقان أب مفارق كلتشن 19 زي تختم السمع كساب حجه لعلي تشعات ميتي سدتنياتات تقبل علام ليبيا نعمتات كاندي مسقاقرتهم كاو أفريقانا أوروبا كساقرو زحلنو سدتنياتات كوينايات صنيحام مبزحتهم كاب من قد ليبيا نبحري ميديترانيان كقرصو زفتون يوم أقراو تكال سدتنياتات كام جمار زعمت زتراي لعلي كلتميتن 15 سدتنياتات أما كلاي بحري تحيلهم كام زموتو أبتبتعو أسفير والله بوليس كينيا بزحلف عمت ريميتن سوسان شوعتن سبات كاب حق وصاي خمز قتلن قال يوم دما أجداتات كوفيد 19 بمتحصم أب كيدي آتيوم زنبرو كمز خونون أمنست إنترناشنال أفليتو كابز بتوساخي أب عمت خلتشن إسران حدن 33 سبات ببوليس تجديدهم مستوصلو دايوم كمزي فلتن كمز تصورون زخون حلاف النزوسد كمزي ترخبن أبتبتابو حبيروم أمنست أبتبتابو أب عمت خلتشن إسران حدن بوليس كينا زي قبون تمتطاني زي كونن حدا جزيد ما نموت زك على ناي حيل سقومتي بموساد سلامو سلفتات كبتن فتينو ببالون كاسيسوم مبزحتهم كابتوم أب إيد بوليس زركبون متقعتي زيت تفتسمو من كال ترفس كس كوا خمزي تمسرت اللوم أفليت اللوم كابتوم أب كيدي آتيوم نابزاتو زي تفلتن كاب حق وصا زيت تقتلو سبات أبلعلتهم إسران شمون تنترايو كس تمسريت يبل اتحدش سبساب آمنستيم أبتي سبساب كابت تقصوز ترخوز تفتسمو قتلتات أبرسة كتمات هاجر نيروبي أب قداي مقوعزيات عنان مسارة المعاتن أب زيت تخيد سلامو سلفي بتي تتوكسوم زت قتلو أليكس ماتشريا وانجيكو يركبهم عزيز حزن فتسامه بزملكتنا بوليس زقوطاصر زي شراو تكالن زي شراوي سيفيك محبر سبن بحد قوينهم بتمرت زكايدو مرمرا زاقيت تمززن يبل أمنست إنترناشنال نزب صاب أمنست إنترناشنال بزملكت بوليس كينا زاقيت زهبو ملاش البون بريزيدنت تهاجر أوهورا كينياتا جنا بوليس ممرحيتات كل كلا كوفيد 19 أم تكبر قبو
ግቡእ ዘይኮነ ሓይሊ ብምጥቃም ኣብ ልዕሊ ዜጋታት ጉድኣት ምብጽሑ ኣመልኪቱ የቕሬታ ምህታቱ ዝዝከር እዩ ፖሊስ ኬንያ ጭካነ ዝተመልኦን ዘስካሕክሕ ተግባራትን ዝፍጽሙ ኣባላት ከም ዘለዉ ዝኸሰሰ ኮይኑ ላዕለዎት ሓለፍቱ ግና ኣባላት ጸጥታ ግቡእ ስልጠና ዝወሰዱ ከም ዝኾኑ ብምግላጽ ይምጉት روسيا ኣብ ወደባዊት ከተማ ማሪፖል በይናዊ ምቁራጽ ተኹሲ ኣውጃ ሚኒስትር ምክልኻል ሩስያ ሰላማውያን ሰባት በሰላም ንኽወጹ ብምሕላን ካብ ሎሚ ሐሙስ ጀሚሩ ሰራዊት ሩስያ ኣብ ወደባዊት ከተማ ማሪፖል ምቁራጽ ተኹሲ ከም ዝኣወጀ ገሊጹ እቲ ሚኒስትር እቲ ምውጻእ ሰላማውያን ሰባት ሰብኣዊ ሓገዝ ዕውት ንክኸውንን እቲ ምውጻእ ሰላማውያን ሰባት ብመንገዲ UNHCR ዓለም ለኻዊ ማሕበር ቀይሕ መስቀልን ዝተማእከለ ክኸውን ምባሉ አጃንስ ፍራንስ ፕሬስ ትማሊ ሮባ ኣቃሊሓ እቶም ሰላማውያን ሰባት ካብ ከተማ ማሪፖል ናብ ዛፕሪዚኒያ በሰላም ንኽሰግሩ ነታ ሩስያ ተዋፂራታ ዘላ ወደባዊት ከተማ ብርድያንስክ ኣቢሎም ዝሓልፉ መንገዲ ብኣቋፅራት ከባቢ ካብ ሎሚ ሰዓት 10 ክፉት መስመር ተዳዲሎም ከም ዘለውን እቲ ሓበሬታ ይጠቅስ መንግስቲ ዩክሬን ነዛ ምልክቱ ክሳብ ሕጂ ዝሃቦ ቃል የልቦን ቅድሚ ሕጂ ኣብ ከተማ ማሪፖል ዝተፈተነ ምቁራጽ ተጻቡ ክልቲኦም ወገናት ንሓድሕዶም ስለዘይተኣማመኑ ክሰልጥ ኣይከኣለን ብዘይካዚ ሩስያ ኣሽሓ ሰባት ናብ ሩስያ ወይ ሩስያ ኣብ ትቋጽሩ ከባቢታት እንዳወሰደት ተጣይሶማላ ዝብል ክሱን ይቀርባሎም መንግስት ሩስያ ነከተማ ማሪፖል ቅድም እንድሕርን ደብዳብ ሩስያ ዘርኢ ናይ ሳተላይት ስእሊ ኣብ ዝተዘርግሓሉ ኣብታ ከተማ በይናዊ ምቁራጽ ተኹሲ ከም ዝኣወጀ ዝሕብር ዘሎም እቲ ብማክሰር ዝተባሃለ ካምፓኒ ዝተዘርግሕ ስእሊ ከተማ ማሪፖል መንበሪ ኣባይቲ እታ ከተማ ብደብዳብ ሩስያ ኣዝዮም ዓይንዮም ምህላዎም ዘርኢ እዩ ፕሬዝደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ኣቀድማ ቢሉ ኣብ ልዕሊ ከተማ ማሪፖል ዝግበር ደብዳብ ኣብታ ከተማ ዘሎ ሰራዊት ዩክሬን ኢዶም ምስ ሃቡ ጥራዩ ደው ከም ዘብል ገሊጹ ነይሩ እቲ ፕሬዝደንት ምስ ፕሬዝደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን በሶሉስ ሓደ ሰዓት ዝወሰደን ናይ ቴሌፎን ዝርብ ድሕር ምግባሩ ነዚ ቃል ከም ዝበለ ጋዜጣዊ መግለጺ ክረምሊን ይሕብር እንተኾነ ኣብቲ መግለጺ ክልቲኦም መራሕቲ ሰላማውያን ሰባት ካብታ ከተማ በሰላም ዝወጽሉ ኣብ ግምቱ ክኣቱ ከም ዝተሰማምዑን ተገሊጹ ካብዚ ስምዕ እዚ ብምብጋስ ሩስያ ንሓደ መዓልቲ ዝጸንዕ በይናዊ ተኹሲ ደው ናይ ምባል ውሳነም ከም ዝወሰደት እዩ ዝግለጽ ዘሎ ብዘይካ ፈረንሳ ቱርኪ ግሪክን ጉጅለታት ተጣበቕቲ መሰል ደቂ ሰባትን ፕሬዝደንት ፑቲን ሰላማውያን ሰባት ዝወጽሉ መንገዲ ክጣጥሕ ሕቶ ክቐርበሉ ጸኒሖም እዮም በቲ ሩስያ ኣብ ልዕሊ እታ ወደባዊት ከተማ ዘካየደቶ ደብዳብ ኣሽሓት ሰላማውያን ሰባት ከም ዝሞቱ ዝግለጽ ካብታ ከተማ በሰላም ዝወጽ ቫዲም ቮይቻኖንካ ሮይተርስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብታ ከተማ በሰንኪ ደብዳብ ሩስያ 210 ህጻናት ዝርከቦም 15000 ሰላማውያን ሰባት ከም ዝሞቱ ገሊጹ ኣብ ዩክሬን ላዕለወይቲ ሓለፍቲ ሕቡራት ሃገራት ማቲልዳ ቦንገር ብወገናም ኣብ ማሪፖል ኣሽሓት ሰላማውያን ሰባት በደብዳብ ሩስያ ከም ዝሞቱ ንሮይተርስ ገሊጻ ፕሬዝደንት ሩስያ ቭላድሚር ፑቲን በሰንክቶም ኩናት ዩክሬን ማዕረክ እንደ ሓደገኛ እናኾነ ይኸድ ምህላው ክነግሩ ዘይከኣሉ ፍርሓት ኣማኽርቱ ኣብ ጌጋ ይወድቅ ከም ዘሎ ኣሜሪካ ገሊጻ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ትካል ጸጥታ ብሪጣንያ በጎኑ ወታደራት ሩስያ ሞራሎም ወዲቁም ሕጽረት መሳርሒ ገጢሞውን ትእዛዝ መቐባል ይሕንገዱን ከም ዘሎ ይገልጽ ፕሬዝደንት ፑቲን ድማ እቲ ኣቐዲሙ ዝተነበረ ማዕቀብ ኣብ ቁጠባ ሩስያ ዘኸትሎ ዘሎ ኣሉታዊ ጽልዋ ብግቡእ ከም ዘይነግሮ ኣሜሪካ ኣገንዚባ በዛዕባ እዚ ገምጋም ኣሜሪካ ግን ብወገን ሩስያ ዝተዋወበ ምላሽ ዛጊት የለን ፑቲን በኣዘዝቲ ሰራዊት ኣብ ጌጋ ቅማረ ወዲቁ ዝብል ስምዒት ከም ዘሎ እዚ ኸ ኣብ መንጎ እቲ ፕሬዝደንትን ኣዘዝትን ቀጻሊ ምትፍናን የስዕብ ምህላውን ኣሜሪካ ርጉጽ ሓበሬታ ከም ዘለዋ ኣፈኛ ቤት መንግስቲ ዋይት ሃውስ ኬት ቢኒድፋን ተዛሪባ እዚ ውግእ ስትራቴጂካዊ ጌጋ እዩ ኣምነዊሕ ድማ ንሩስያ ከዳኸማን ካብ ኣህጉራዊ መድረኽ ንጽላን እዩ ትብል ኣፈኛ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ጆን ኪርቢ በወገኑ እዚ ግምገማ ዘየቕስን እዩ ክብል ይገልጽ ምክንያቱ ኸ እቲ ሓቅታት ብዙሕ ዘይንገሮ ዘሎ ፑቲን ነዚ ግጭት ብሰላማዊ ዘተን ምፍትሑም ክገብሮ ዝኽእል ጻዕሪ ክጉድል ስለ ዝኽእል እዩ እቲ ዝኸፍአ ግን ከምዚ ዝኣመሰለ መርሃይ ሕማቕ ዜና ክመጽኦ እንከሎ ዝወስዶ ግብረ መልሲ እንታይ ምዃኑ ክፍለጥ ስለ ዘይከኣል እዩ ይብል
እዚ ከምዚሉን ኩሉ ሓይልታት ዩክሬን ገለ ቦታታት ካብ ሰራዊት ሩስያ ንምምላስ ዝዓለመ ፀረ መጥቃዕቲ ጀሚሮም ይርከቡ በዚ መሰረት ዝሓለፈ ሰሉስ ካብ ከባቢ ኪፍ ከምውን ኣብ ሰሜናዊት ከተማ ቸርኒቭን ኣብ ልዕሊ ሰራዊት ሩስያ መጥቃዕቲ ፈንዮም ሓላፍት ካል ድሕነት ሳይበር ብሪጣንያ ጀረሚ ፊለሚን እዚ ብዩክሬናውያን ዝግበር ዘሎ ምንቅስቃሳት መራያት ሩስያ እዚ ኩነታት ዝንቡዕ ቀሚራቶ ከምውን ደጊማ ዕቱብ ክትሓስብ ኣገዲድዋ ዝብል ትንታነ ምዃኑ ይምጉት ፍላሚንግ ኣብቲ ብሓሙስ ኣብ ኣውስትራልያ ዘስምዑ ዘረባ እቶም ተስፋ ዝቆረጹ ወታደራት ሩስያ ኣብ ንብረቶም ርእሰ ዕንወትን ይፍጽሙ ከም ዘለዉ ነፋሪት ኩናት ሩስያውን ባዕላቶም ሃሪሞም ከም ዘውደቁን ገሊጹም ንሱ ኣተሓይዙ ንቻይና የጠንቅቕ ቻይና ኣብዚ ጉዳይ ምስ ሩስያ እቲ ምስርቶ ኪዳን ኣብ ነዊሕ ንረብሓ ክጻረር ምዃኑ ብምዝኻር ቻይና ምስ ሩስያ ኣመና ጥቡቕ ኪዳን ክትኣቱ ከም ዘየድልያ ኣጠንቂቖም ሰበስልጣን ዩክሬንን ኣሜሪካን ሰራዊት ሩስያ ኣብ ከባቢ ኪቭ ምቅያር ቦታታት ይገብር ከም ዘሎ ይገልጹሎም እዚ ከም ኣካል ናይቲ ኣብ ምብራቃዊ ሸነኽ ዩክሬን ጥራይ ንምድሃብ ሩስያ ትገብሮ እትኽእል ጻዕሪ ክኸውን ከም ዝኽእል ይግምግሙ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤንቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን ሰናይ ንዓኹም